ٿا. ٽرڪ ڏنگي، ور گهڻا، ڪتيان ڪڄاڙو. ڪاپي مٿان ڪيترو، آڻيان اڌارو. جي ور جي وارو ته سونهان سرتين وچ ۾. ڏنگي، ور گهڻا، ڪتيان ڪڄاڙو. ٽرڪ چئبو آهي ان ايڪسل کي، ڦيٿي جي جيڪا سرائي هوندي اها جيڪڏهن ٽيڙي هوندي ته ڦيٿو صحيح نه هلندو ته ان تي ڌاڳو به نه چڙهندو معنيٰ هر هر لهي ويندو معنيٰ سيڙپ ٿيندي ڪم ڪونه اڪلندو ته ٽرڪ ڏنگي ور گهڻا پوء ڌاڳي کي ور ٿا پون پيا وڪڙ ٿا پون پيا ٽرڪ ڏنگي ور گهڻا ڪتيان ڪڄاڙو چي هاڻي مان ڪتيان ڇا ڪتيان ٽرڪ ڏنگي ور گهڻا ڪتيان ڪڄاڙو ڪاپي مٿان ڪيترو آڻيان اڌارو. ڪاپو ڪرڻ ڪتڻ چي انهي بنياد تي جيڪو منهنجو ڪم ٿئي ئي ڪونه ٿو، ڪم اڪلي ئي ڪونه ٿو، مون کان ڪاپو پڄي ئي ڪونه ٿو، ڇو جو ٽرڪ ڏنگي آهي، هن جي ايڪسل خراب آهي. انهي بهاني مان اوڌر آخر ڪيترو وٺندس. ور جي وارو ته سونهان سرتين وچ ۾. ٿا ٽرڪ ڏنگي، ور گهڻا، ڪتيان ڪڄاڙو. ڪاپي مٿان ڪيترو، آڻيان اڌارو. چي ور جي وارو ته سونهان سرتين وچ ۾. Subscribe now and press the bell icon. Never miss an update.